السلام علیکم ناظرین، میں تساں نا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم جی ناظرین وزٹ دسی رہیا نیو ٹاؤن چکسوار، ضلع میرپور، آزاد کشمیر، 12 مارچ سن 2025۔ ناظرین، افسوس نا مقام ہے، تساں تکی سکنے نیو ٹاؤن جڑا مین گیٹ بنتا سی 83 لکھ پلس کچھ ہزار نا۔ اس ٹائم ناظرین، تساں تکی سکنے آوارہ کتے جڑے نیو ٹاؤن چکسواری مین گیٹے کے بیٹھے ہیں۔ میں صرف انتظامیہ کو پوچھنا چاہنا، ایم ڈی ایچ نے کولوں، کہ خدارا تساں خدا نا خوف کیاں نہ کرنے؟ اے ناظرین، اگر کتے کسے کم عمر بچے بڑی جان، سمجھ پتہ ہے کہ بچے سکول وی جانے ہیں، ویسے وی ٹرنے پھرنے ہیں، مدرسہ وی کول ہے، اگر ناظرین کسے بچے کی کتا بڑ جائے، ذمہ دار کون ہے؟ تے باقی ناظرین، مین دروازے نی حالت تکی سکنے ہو، جس ٹائم اس نی اوپننگ ہوئی سی، اس ٹائم وی دسیا سی دوسرے دن، تے شیٹاں تکو کسے بھجیاں ٹٹیاں پیاں، لمکنیاں پیاں، پلس جیڑی صورتحال سی، او وی دسی سی۔ لیکن ناظرین، افسوس نا مقام اے ہے کہ وزیر حکومت امور منگلا ڈیم جناب چوہدری قاسم مجید صاحب حلقہ نمبر 2 نے ایم ایل اے وی ہیں، پلس وزیر حکومت وی ہیں۔ ناظرین، صرف میں انہاں کول اے گلاں پچھنا چاہنا، خدارا تساں ساڑے ٹیکس نال جیڑی گڈیاں چلائی رہے ہو، سیکورٹی گارڈ کنی رہے ہو، پٹرول ضائع کری رہے ہو، ساڑا کس چیزاں کنی رہے ہو؟ اگر تساں کی اللہ تعالیٰ عزت دتی ہے، وزیر حکومت بنتے ہو حلقہ نمبر 2 وچ، ماتا سری نے منگلا ڈیم، امور منگلا ڈیم نے تساں وزیر بنتے ہو جناب، تساں جناب اتھا کیاں نہ کم صحیح کروائی رہے ہو؟ گرین بیلٹ جیڑی ناظرین باؤنڈری وال سی، او ہر بندے اپنی من پسند نال تروڑیاں، راستے بنائے آں۔ اس تو علاوہ ناظرین اگے جائی کے تساں تکسو آوارہ جنوار پھرنے پے آں۔ میونسپل کمیٹی چکسواری پھاٹک وی دتی، لیکن لمحہ فکریہ ٹھیکیدار صاحب اس نے عمل درآمد نہیں کری رہے۔ ملحقہ علاقہ ناظرین نال جے لگنا، انہاں نے جنوار وی پھرنے آں، کچھ ہوئی سکنا نیو سٹی نے وی ہویا، میں اس طرح میک شیئر کوڑی۔ لیکن ناظرین، افسوس نا مقام اے ہے، تساں تکی سکنے اس ٹائم آوارہ کتے کتنے بیٹھے آں۔ میں فلم بنانے گیا ناظرین، سچی گل ہے، کتے تکی کے گھورنے سا میگی، تے میں وی ڈری ڈری کے ویڈیو بنائی ہے۔ تے باقی ناظرین، دعا اے کرنا اللہ تعالیٰ میگی حق سچ لکھنے، بولنے، دسنے توفیق فرمائے۔ تے باقی ناظرین، جے بوٹے لگے سن، اے وی صورت حال تساں تکی ہے، پانی نہیں لگنے نی وجہ تو کی سکی گیا۔ اے تھوڑی بارش ہوئی ناظرین، اے نالی بلاک ہوئی گئی ہے، سارا سڑکے پانی جمع ہوئی جانا۔ پھر میں صرف اتنا پچھنا، نیو ٹاؤن چکسواری نی پوری انتظامیہ کولوں، خدارا تساں تنخواہ کیسی کننے ہو؟ سڑکاں نی حالت تساں تکو ناظرین، گوبر پیا، پلس ناظرین تکو جیڑی سائیڈاں نال پھل لگنے جا رکھی سی، جڑی بوٹی جمی ہے، کیڑی چیز نی ناظرین اے تنخواہ کننے آ؟ ناظرین، میں صرف وزیر حکومت امور منگلا ڈیم جناب چوہدری قاسم مجید صاحب کو پوچھنا چاہنا کہ تکی سکنے تساں نیو ٹاؤن چکسواری نی ایسا حالت ہے جسے کہ پتہ لگنا کوئی گراں ہی بندہ رہنا۔ روڈاں پر ناظرین صفائی ناقص ہے، کسی جا گوبر پیا، کسی جا ناظرین گٹر بلاک ہوئے آ، او وی نال دساں کہ مسجد کول، او وی تکو، جنوار وی تکو۔ ناظرین، کیسی فیسلٹی کندی ہے وزیر حکومت امور منگلا ڈیم جناب چوہدری قاسم مجید صاحب؟ اے ناظرین سکول ہے، گرین بیلٹ سی جیڑا باؤنڈری وال تروڑی کے اتھے ناظرین راستہ بنایا، پلس موٹر سائیکل کھلتے ہیں۔ اے ایک گرین بیلٹ ہے، باؤنڈری وال ہے، اتھے ناظرین موٹر سائیکل آئی کھڑائی ہونے، کیاں کھڑائی ہونے؟ اس طرح پوچھنا کیاں نہیں کوئی؟ تے ناظرین سڑکے حالات تساں تکی سکنے ہو، گوبر پیا، کوئی سڑکاں نی حالات نہیں ناظرین۔ تے باقی کجھاں بندے کی ماڑیاں گلاں بہت سخت لگیاں ہوساں، زیادہ جیڑے اتھے ملازم آ، جیڑے کیا بان ناظرین، باقی انہاں نا اللہ ہی مالک ہے۔ تے باقی اگر ناظرین میں غلط آں، ماڑے خلاف لکھو، کوئی ٹینشن نہیں میگی، کیونکہ میں دسنا نہیں سا انشاءاللہ اور بولنا نہیں سا زیادہ۔ تے کجھ جیڑے اے ناظرین تکی سکنے گٹر بلاک ہوئے آ، بدبو اتنی ناظرین ہے کہ سوچی سکنا بندہ۔ مسجد کول ناظرین ایک سائیڈ ہے، جانیاں اے سائیڈ ہے، تے پارلی سائیڈ وی ہے، لیکن پارلی سائیڈ میں بنائی کوڑی، کیونکہ اتنی ناظرین بدبو اچھنی ہے، روزہ رکھی کے سچی گل ہے، اتھے 10 منٹ نہیں کھلونا ماڑے کول۔ تے باقی اے جنوار پھری دے ناظرین، اے مسجد کول ہے، سڑکاں میں گوبر پیا، مسجد کچھ ٹائم ناظرین تساں تکیا ہوسی، میں ویڈیو دسی سی، جنوار وی اندر مسجد دے اندروں بڑی جانے آں۔ کوئی ناظرین پچھنے نا نہیں، کوئی تکنے نا نہیں، کوئی سننا نہیں۔ اس تو علاوہ ناظرین جیڑی سرکاری بلڈنگاں بنتیاں اتھے، کوئی ہاسپٹل نی بنتی ہے، کوئی سکول آلی بنتی ہے، کوئی کیسی بنتی، او وی ناظرین ساری رلی گیاں۔ تے باقی اللہ تعالیٰ اگے دعا کرنے، اللہ تعالیٰ میگی حق سچ لکھنے، بولنے دسنے توفیق عطا فرمائے۔ آمین ثم آمین۔